السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا إن كثيرا من الأحبار والرهبان ليأكلون أموال الناس بالباطل ويصدون عن سبيل الله والذين يكنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم. يوم يحمى عليها في نار جهنم فتكوى بها جباههم وجنوبهم وظهورهم هذا ما كنزتم لأنفسكم فذوقوا ما كنتم تكنزون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرفداریں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ مہربانیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ ہما کس کہ کافر اتنت یا مشرک اتنت، ہر کس اتنت، چہ آیانا وش بوت یا نہ بوت، وشش بہ بیت یا مہ بیت کہ اللہ وتی دین ءُ وتی نظام ءُ وتی قانون ءَ دنیا ءِ تہا برز بارت ءُ آرا راہگیج کنت۔ نوں اللہ رب العزت ہما قوم ءُ راجانی بحث ءُ قصہ ءَ بیان فرمائنیت کہ در اصل آ سلیں ہیل ءُ عادتانی سبب ءَ شریں کار کرت نہ کننت۔ پمیشا آیانی پشت ءَ روگ بے فائدہ انت ءُ آیاں وتی مقصد ءُ وتی راہ ءُ منزل درا یلہ داتگ۔ ان کثیرا من الاحبار والرہبان، او مومناں، چہ یہود ءُ نصرانیانی کتاب واہنداں ءُ ہما کساں کہ آیانی کتابانی عالم انت ءُ آیانی دین ءِ حکمانی سرا پہ وتی من عمل کنوکاں، آیانی اے عادتاں بچار انت۔ بازینے چہ اشانی عالم ءُ چہ اشانی عبادت گزاراں کہ کنڈ ءُ کنارہ پہ وتی من نشتہ ءُ اللہ اللہ کنن، اشانی عادت اش کہ لیأکلون اموال الناس بالباطل۔ اشانی عادت انت کہ اے مردمانی مالا پہ ناحق ءُ ناشر ءُ ناشائستگی پیمی ورن۔ یعنی مردمانی مالا حلال نہ، حرام راہ ءُ راہبندانی بنیاد سرا ورن۔ ورنت ءُ مردمانی مالا۔ بلے اے پیم نہ کہ آ مال پرایاں یک حلالیں ءُ پاکیں رزقے ءُ روزی۔ اے آنی یک کارے۔ دومی عادتش اشی کہ ویصدون عن سبیل اللہ، مردمان چہ اللہ راہ دور دارنت۔ مردم ہمے معتقد انت، ہمے خیال داروک انت کہ ایشاں و عالم تورات و انجیل ایشانی گورا ہست انت، ایشاں ونتا و تورات و انجیل تہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بابت حکم و خبر ہست، پیشن گوئی ہست۔ گڑا بہتریں کہ مردم آیانی گورا بروت و جست بکن۔ مردم کہ آیانی گورا روانت و شور و صلاح و جست کننت کہ آیا اے محمد صلی اللہ علیہ وسلم حق انت و ہما کس انت کہ آئی سرا مارا و شمارا ایمان آرگ بہ بیت یا نہ، گڑا مردمان نیلن، گوشن نہ، نہ، اے آ نہ انت، اے نہ انت۔ آ خبر گار و گور کننت و چیز۔ و پدا ادا اگر چارگ بہ بیت، جزیرۃ العرب ءِ تہ گیشتر جاہے کہ اسلام ءِ اولی توار چہ مکہ مکرمہ ءَ چست بوت و پدا مدینہ منورہ ءَ آہت و جاہ منند بوت، اے دمگ ءِ دینداری چم و نظر گیشتر گیشتر یہودیان ءَ سک ات۔ لہتے قبیلہ اتاں زنگ و مزن۔ یک قبیلہ چوشیں نیست ات کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ یک دھوکہ فراڈے مہ و پدا نیست ات کسی کہ ار آئی سزا مرسی۔ آخری جنگ گوں نصرانیاں بوت، حالانکہ نصرانیانی گورا نزدیکترین ثبوت ہست ات رسول اللہ صلی اللہ علیہ وسلم برحقی، بلے پدا ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی جند مبارکیں دورا گوں عیسائیاں جنگ بوت، آ نجرانی عیسائیاں بل۔ گوں ہمایاں کہ شام ءِ دمگا ہرقل ءِ و رومی بادشاہانی دست ءِ چیرا ات۔ و پدا رندا حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ ءِ دورا وقتی کہ اے علاقہانی تہا مسلمان شتاں پہ اللہ ءِ حکم ءَ، اے ملک و دمگانی چہ شرک و کفر ءَ در کنگ ءَ، اے تمام پہ جنگ و دعوا۔ اے جنگانی نتیجہ ءَ ہمے، یعنی، پہ دنیا ءِ دیما ظاہر کرت و پیش داشت کہ بے جنگ ءَ چہ اے کافراں یکے نہ بوتہ کہ آ اسلام قبول بکنت یا اسلام ءِ بالادستی ءَ قبول بکنت۔ نتیجہ ہمے در اتک کہ ہمے جنگانی تہا اللہ پاک آیانی طاقتاں ختم۔ جاہے چہ مسلمان 100 نفر شہید، چہ آ طرفا ہزاران نفر سکٹ و جہنمی بوتت۔ نو فرمانے کہ اے آیانی حال ہے، آیانا اے چیز علم ہم باید بہ بی کہ والذین یکنزون الذهب والفضة ولا ينفقونها في سبیل اللہ، چیا کہ ادرا مال دوست مردم مال و دولت نزکاراں۔ نو کسے کہ مال و دولت جمع کنت و مال و دولت نزکاریت و اے مال و دولت اللہ رضا کارانی تہا نہ ہلینی، مال مچ انت، آورتگی چہ حلال، حرام، جائز، ناجائز، پر کرتگاں وتی گوالگ و گونی و وتی پر و پتیں کنن۔ بلے خرچش نہ کن، گڑا بشان فرمان کن، فبشرهم بعذاب الیم۔ اشان ایک دردناکیں عذابی مستاگی بو۔ آ عذاب ہنو ہم نہیں، ہنو بلی ایرا۔ آ عذاب وقتی مدت پیداگی، یوم یحمی علیها فی نار جہنم۔ ہمے مال و دولت، ہمے زر و سہر تیرکو کنگ بنت، شک جوڑ کنگ بنت۔ و ہمے شک جہنم آسے تہا سہر کنگ بنت۔ پدا فتکوی بها جباههم، گوں ہمے سہر و زران و ہمے مالاں کہ جمعی کرتتنت و ادا پرائی شک کنگ و گرم کنگ بوتاں، آیانی پیشانیانی سر داگ دئی۔ و فتکوی بها جباههم و جنوبهم، و پدا آیانی کش و پہناداں داتی۔ و ظهورهم، و پدا چہ ہمے تیرکواں آیانی پشتاں داگ دئی۔ و پدا آیانا گوشگ بیت کہ اے اللہ طرفا سزائے نہیں۔ هذا ما کنزتم لانفسکم، اے ہما چیزاں کہ شما پہ وتی جندے خاطرا نز آورتت و جمع کرتت، مرچی ہما جمع بوگ و نز آرگے نتیجہ ءَ شمارا اے فائدہ دیگا کہ شمئے پیشانی داگ دیگ بوگا، شمئے پہناد داگ دیگ بوگا، شمئے پشت ءَ داگ دیگ بوگا۔ و کمال خبری اندازہ بچا کہ اول فتکوی بها جباههم، آیانی پیشانی داگ دیگ۔ و اے وجہ پیشانی کہ اللہ انساناں یک دگرے اوستی کرتہ، یک دگرے وازمندگ و محتاج کرتگا۔ یک نزوریں مردمے، تنگ دستیں مردمے وتی اڑے مشکلے کاریت یک دولتمندیں و ہستومندیں مردمے گورا کہ منا اے تکلیف گپتہ، اول آئی پیشانی کرچک بی۔ پمشا فتکوی بها جباههم۔ قیامت روچا گڑا آئی پیشانی داگ۔ پدا رندا چون کن؟ وتی دیما گردینی چہ آ مردما، چہ ہما لوٹوکا، چہ ہما محتاجا وتی دیما گردینی۔ فرمان کہ وجنوبهم، آیانی کش و پہناد داگ۔ اگر گندی اے پنڈوک انگا ہمدا اوشتاتا، اے محتاج انگا ہمدا اوشتاتا، پشتا مان دنت رو، فظهورهم، آیانی پشت داگ۔ آیانا گوشگ بی کہ اے ہما مال و ہستی کہ شما پہ وتا دنیا ءِ تہا نز آورتت و جم کرتت و ایر کرتت، دگہ چیزے نہ۔ فذوقوا ما کنتم تکنزون، نوں شری ءَ پچش ات، لطف اندوز ببیت چہ ہما مال و دولتے کہ شما نز آورتت و شما آئی حق ادا نہ کرتت۔ تو مانا مقصد ایشی کہ اے اہل کتابانی کہ کفر راہش زرتا و اللہ رسول سر ایمانش نیاورتا، اشانی حال و عاقبت اشیں کہ اے پہ ناحقیں، پہ ناجائزیں پیمیں مردمانی مالان ورن و مال ورگا ورن، ہمے مالان نز کارنت و کسی پدا چہ اشانی مالا فائدہ چست کرت نہ کن۔ اللہ بندہ یعنی حق و حقوقا ادا نہ کن، گرفتار۔ تو پمیشا شمارا گوں اشان جنگ کنگی ایں تاکہ اشانی بدلا اے زمین ءِ سرا ہما مردم بیاینت کہ حلال خور ببنت، حق ءِ سرا روک ببنت، دین اسلام ءِ طرفا دعوت دیوک ببنت و وتی مالی کہ اللہ آیان داتا، اللہ رضا ءَ آرا خرچ کنگ۔ گوں ہمے دانکا مرچی دیوان فرصت آسر بوت۔